اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ اڄ دی کہاݨی دا موضوع ہے اونٹ کے منہ میں زیرہ۔ اے مثال اتھوں بݨی ڳئی ہے، ندا ہک لڑکی ہوندی ہے، او سکول دے وچوں پڑھ کے آندی ہے، بارش دا موسم ہوندا ہے، بارش دے وچ بھیڳ ہوئی جس ٹائم او گھر دے اندر داخل تھیندی ہے تاں اس کوں بڑی خوشبو آندی ہے کہ کوئی چنڳی شے پکدی پئی ہے۔ او فوراً بھڄدی بھڄدی آندی ہے، ماں نال ٹکراندی ہے، انتے اونتے پہنچ کے ماں کوں آہدی ہے، اماں، کے شے بݨیندی پئی ہیں؟ تاں او آہدی ہے، ٻچڑا، اڄ موسم جیڑھا بارش دا ہے، تاں بارش دے موسم کوں دے لحاظ نال میں پکوڑے بݨیندی پئی ہاں۔ تاں او آہدی ہے، بھئی، میکوں تاں پکوڑے ٻہوں پسند ہن، میکوں پکوڑے کھوا، میکوں تھوڑے جیہے پکوڑے ݙے۔ ماں اس کوں آہدی ہے، پتر، پہلے اپݨا یونیفارم چینج کر، اس کول بعد اپݨا فریش تھی، فریش تھی کے تیݙے ٻئے بھیݨیں بھرا آ ویسن، تاں اکٹھا ٻہہ کے تساں کھا گھنائے۔ او آہدی ہے، نہیں، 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 میکوں ہݨے ہݨے، ہݨے ہݨے میکوں جیڑھے نا پکوڑے ݙے، میݙے کول صبر نہیں تھیندا۔ تاں اس کوں ماں اس تے آہدی ہے، بھئی توں اٹھ تاں نہیں، جو اٹھ آلی کار تیکوں بکھ لڳ ڳئی ہے، تھوڑا صبر کر گھن، آسرا کر گھن، آ ویسن۔ تاں وت او آہدی ہے، نہیں، میکوں تھوڑے۔ او پلیٹ دے وچ اس کوں ماں ہک پکوڑا ݙیندی ہے۔ جس ٹائم او پکوڑا کھا گھندی ہے ندا، تاں او اپݨی ماں کوں آہدی ہے، اے تاں جیڑھا ہے نا، او اوہا ڳالھ تھئی بھئی اٹھ دے منہ دے وچ زیرہ، اتنی وݙی میݙی قد ہے، اتنی وݙی میں ہاں، تے ہک نکا سارا پکوڑا تیں ݙتا ہے۔ ماں اوندی بڑی کھلدی ہے، تے ماں اس کوں ٻئے سارے ڈھڳ سارے پکوڑے جیڑھے نا اس کوں ݙے ݙیندی ہے۔ کہ اتھوں اے مثال بݨی ڳئی ہے کہ قد تے عمر دے لحاظ دے نال جس ٹائم انسان کوں شے اوندے مطابق نہ ملے، تاں اتھوں اے مثال بݨی ڳئی ہے کہ اونٹ کے منہ میں زیرہ۔